السلام عليڪم مان منسي مٺو ارباب حال آ. ڪيريئر ۽ عزت ۽ ترقي ڪامياب زندگي گذارڻ ٿئي. نيڪ خواهشن جي تڪميل شفقت خلوص سان ٿئي. پنهنجي مستقبل ڪمال بلندين مرتبي کي حاصل ڪرڻ لاء ٿئي. اخلاق، صدق، سچائي، همت، حوصلو گهڻو ٿئي. مالي نقصان، حسد، فريب، دوکو ڪڏهن به نه ٿئي. حفاظت، مثبت ڀلائي وارا خيالات، نيڪ خوشي ٿئي. روزمره جي زندگي خوشگوار، خوشي، خوشحالي ٿئي. غير محسوس نقصانات، جذبات، احساسات، بيچيني نه ٿئي. قدرتي طرح سان محبت، الفت، خوبصورتي ٿئي. جاني مالي نقصان نه ٿئي. مال اولاد، صحت، تندرستي، ڀاڳ نصيب ڀلو سان ٿئي. نعمت، رحمت، صحت، جسماني بهتر نيڪ صالح سان ٿئي. عارضي پريشانيون اختلافات ختم ٿين رائج الوقت ۾ ئي ٿئي. مهربان قائدانه صلاحيتن محسوس ڪرڻ انهن جو ثمر ملي ٿئي. سڄي زندگي محفوظ واقع ٿيڻ ڀروسو حفاظت ٿئي. ذهانت، عقل سان مالا مال اسباب ذريعي آمدني ۾ اضافو ٿئي. اهڙي رونمائي جو نفعو فائدو گهڻي همٿ ٿئي. سڃ، ڀينگ، بدحالي، خراب خيالات، شيطاني وسوسا ختم ٿين ائين ٿئي. مشڪل آسان ٿين، سهولتون آسانيون، ڳڻتي ختم ٿئي. يا الاهي يا الله رب العالمين دعا دعائن جي قبوليت مقبوليت ٿئي. يا الله واسطي محابي رحمت اللعالمين صلي الله عليه وسلم جي مٺوء جي دعا قبول مقبول ٿئي. اول آخر ظاهر باطن رئوف عزيز ڀلائي ٿئي. رشيد حق ڪريم حڪيم رحيم ڪرم رحم رحم ڪرم ٿئي.